ماين سان ڀري پئي آهي. وڏا وڏا ڪروڙ پتي هن، ڪاروبار وارا هن. منهنجا دوستو دنيا رب پنهنجي مڃڻ وارن کي به ڏيندو آ، نه مڃڻ وارن کي به ڏيندو آ، فرمانبردارن کي به ڏيندو آ، بي فرمانن کي به ڏيندو آ، پر دين صرف انهن کي ڏيندو آ جيڪي رب کي پيارا هوندا آهن. جي منهنجا سائين سمجهاڻي جي منهنجا سائين. دين انهن کي ڏيندو آ جيڪي الله وٽ محبوب ۽ مقبول هوندا آهن. او ادا او خيرپور وارا ڪنهن کي دنيا ملي ڪنهن کي مال ملي ته خوش نه ٿئي پر جنهن کي دين ملي ته اهو خوش ٿي پوي. جي منهنجا سائين جي. جنهن کي دنيا ملي آ پئسو مليو آ رب انهي سان خوش ناهي رب خوش انهي سان آهي ڀلي ميرڙا ڪپڙا آهن هيڻو اڀرو حال آ پر جنهن وٽ دين آ الله انهي سان راضي آ. سبحان الله. پراوا بنگلا ڏسي هرکي نه پئو. ڪنهن جا ڪاٽن جا ڪپڙا ڏسي تون پنهنجي ڪپڙن کان نفرت نه ڪر، توکي اهي ڀل آهن جيڪي رب پارايا اٿئي. سائين فرمائن ٿا جن کي الله تعاليٰ توفيق ڏئي نه ته پاڻ کان مٿين کي نه ڏسون، پاڻ کان هيٺين کي ڏسون. جي منهنجا سائين جي. دنيا جي معاملي ۾ پاڻ کان مٿين کي نه ڏسو. مثال، توهان وٽ 500 روپيا آهن ته توهان ان ماڻهو کي ڏسو جنهن وٽ رڳي 5 روپيا آهن. پوء چوندو الله جا شڪر آهن ادا هن ويچاري کي رڳي 5 روپيا مون وٽ 500. توهان انهي کي نه ڏسو جنهن وٽ 5000 آهن پوء چوندو الله مون کي رڳي 500 هن کي 5000. وڏو وات پٽي. پٽ سمجهو ٿا نه؟ سائين فرمائن ٿا ته جڏهن توهان دنيا جو معاملو هجي نه ته توهان انهن کي ڏسو.